عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آهه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جون جنهي ڏاند نه ٻج جنهي ڏاند نه ٻج تنهي پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏين انهن کي جنهي سک ناهه ڪو چارڻ سي چئجن جنهي سک ناهه ڪو چارڻ سي چئجن رڃ راهه پڇن ڪلهن مٿي ڪينرا. سڀني ڏسندڙن کي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي اڄ هفتي جو پهريون ڏينهن هجي رامو ۽ راڌا اوهان سڀنين جي خدمت ۾ حاضر ٿي ويا هجن. ۽ هي جيڪو ڇنڇر جو ڏينهن هجي موسم ٿڌي هجي روڊ رستن تي جيڪي اسان جا ڀائر هجن ڊرائيور ڀائر هجن اهي جيڪي هجن ٿورو خيال سان گاڏيون هلائيندا جو ڌنڌ جيڪو هجي سوير رات جو ڌنڌ ٿي ويندو هجي روڊن تي وري صبح جو سوير به ائين هجي ته پنهنجو خيال ڪري هلندا هجو پوء خاص ڪري وري جيڪي ٻالڪ اسڪول ويندا هجن انهن جي ڪري به اوهان جيڪي رسڪن تي وڃو يا گاڏين تي وڃو ته ٿورو آهستي آهستي پوء روز ڏسو ته اهڙا. احتياط جيڪو هجي افسوس کان بهتر هجي. ماڻهو کي پنهنجي زندگي جي حفاظت ڪرڻ کپندي هجي باقي هاڻ چوندا نه هجن ڪي ٻيو ته سڀ جيڪو هجي اهو نصيب ۾ لکيل هجي ڏاتار جي هٿ وس هجي پر اوهان کي به پنهنجو احتياط لازمي ڪرڻ کپندو هجي. اهو انهي جي لاء احتياط هجي ته اوهان هڪڙي سٺي ڪم ڏانهن ويندا هجو اوهان سفر تي ويندا هجو، اوهان ڪنهن منزل ڏانهن ويندا هجو، اوهان جي ذهن ۾ ڪا منزل هجي ته مون کي منزل ڏانهن ڪو ويندو هجي، امتحان پنهنجو ڏيڻ ويندو هجي، ڪو مٽن مائٽن ويندو هجي، ڪو مستقبل جي ڪا ڳالهه ڪرڻ ويندو هجي، ڪا سٺي ڳالهه، ڪو شهر ۾ ڪجهه سکڻ ويندو هجي ته ڪيتريون سوچون کڻي اوهان پنهنجي سفر ۾ نڪرندا هجو ته يقينن پوء جيڪو استاد ڊرائيور هجي ان کي اوهان سڀني کي اهو جڏهن سفر ۾ نڪرو نه ته پوء طبيعت ۾ ماٺار هئڻ کپندو هجي، صبر هجڻ کپندو هجي، هي نه هجي ته هن کان مان وڌان، هن کان مان وڌان، هن کان مان وڌان. ماڻهو پنهنجي ٽائيم تي پڄي ويندو، ٿورو صبر هجي يا ٿورو تڪڙ نه هجي، ماڻهو آرام آرام سان جيڪو هجي، جيڪو ڪم سوچي سنڀالي ويچاري ڪندو هجي نه پوء ان ۾ ماڻهو کي فائدو ملندو هجي، پوء ماڻهو کي نسقان هروڀرو نه ٿيندو هجي، سو تڪڙ ڪم جيڪو هجي اهو هروڀرو به ماڻهو نه ڪندو هجي، سو ماڻهو کي هميشه جيڪو هجي احتياط، اطمينان اهو ڪرڻ کپندو هجي. پوء هاري هجي ڇو نه هاري هجي، زميندار هجي، هينئر ڏسو ته فصل پوکيندا هجن، ڪنهن مهل فصل پوکي ڇڏين، هڪ جو اگهه ملي ٻئي جو نه ملي، هڪڙو ته ايترو ڪجهه ڪاهي ڇڏين جو ان جو خرچو نه نڪري، وري ٻيو فصل پوکڻ لاء وري ماڻهو کي اهو سوچڻو پئي ته زندگي ۾ جيڪو به ڪم ڪرو هاڻي ٿورو سوچ ۽ ويچار سان ڪندو. موسم جي تبديلي جيڪا ٿيندي هجي ان موسم جي آڌار جيڪو هجي اوهان کي فصل پوکڻا پوندا هجن ننڍا ننڍا ڀلي فصل پوکيندا هجو پر هن مان اوهان کي فائدو ملندو هجي باقي هاڻي رڳو هڪڙو بنا پوکون وري ان کي لڻون وري اهو ٻيو پوکون ائين ڪم نه هلندو هجي زمين کي ٿوري جيڪو هجي ساهي به لازمي هجي معنيٰ جيڪو هجي ڪڻڪ پوکي هجي وري ڪمند پوکو وري ڪمند پوکي وري ڪڻڪ معنيٰ ساڳي ساڳي ڳالهه وري مٽ سٽ به ڪندا هجو ان ۾ اوهان جي جيڪا زمين هجي ان کي به صحت ملندي هجي اوهان کي به جيڪو هجي فائدو ملندو هجي. سو ان سان گڏوگڏ پنهنجي زندگي کي به ائين ترتيب سهڻي نموني ڏيندا هجو ته جيڪي پٺتي اوهان جون ڪيل اهڙيون غلطيون هجن، سستي هجي، ڪاهلي هجي، ڪنهن جي سوچ تي هجو، ڪنهن کان صلاح نه وٺي هجي، چوندا هجن ته صلاح ڪنهن ٻوڙي کان به وٺڻ کپندي هجي. باقي هاڻ 2024 هجي ان ۾ به اوهان جي سوچ اها هجي، هڪڙو منٽ مان جيڪا ڳالهه ڪران، 2024 ۾ به ساڳي سوچ، 23 ۾ به ساڳي سوچ، وري آيو هجي 25 ته وري انهي ۾ به ساڳي سوچ، پوء اسان ڇا ڪمايو هجي؟ ريونس غير هنئي هجئي، ريونس. اهو معنيٰ مان هنن کي ٻڌائيندي هجان. هاڻ ماڻهو هينئن اڳيان وڃي، تون هينئن پٺ تي توکي ڪهڙي ريونس. خبر هجي، معنيٰ اها سمجهائڻي هجي. ريونس غير ڪهڙو مان هتي ٽرڪ هلائيندي هجان، لاري ڪاهيندي هجان، رسڪو هلايان، ٽيٽڪر هلايان. بس تنهنجو وات ڪنهن رسڪي کان گهٽ هلي، ٽيٽڪر کان عقل ايڏو نه هجي هلندو. توکي مان اهو چوندي هجان، 24 ۾ به ساڳو، 23 ۾ به ساڳو، 22 ۾ به ساڳو، اچي 25 ٿي هجي، ته به ساڳو ته پوء ڇا ڪمايو هجي؟ چئو ته هينئر 25 هلي 24 وارو خيال اوهان وٽ نه هجي، مان وري ان ۾ هجان. مون وري چيو هجي ته الاء ائين نه هجي هي ريونس ۾ پوئتي هلي وئي هجي. ها تون وڏي هوشيار هجين، هي والا تو ٺاهيا هجن. ريونس ڪري وڃي هنئي هجي. پوء ڪٿي وڃي هڻان هجي ٻڌائيندو هجي. هڪڙا اهڙا ڊرائيور به هجن جيڪي ريون سڪندي وڃي گاڏي هڻندا هجن. ايئن بس ها پوء. مالڪ کان هميشه خير گهرندو ها هجي. خير هجي. چوندا هجن ڪه جڳ جهان جو خير هجي. هنن جي منهان به جيڪو هجي. رامو جو به خير هجي، راڌل جو به خير هجي، اسان جي هن غريب خاني جو خير هجي، اسان جي مهراڻ ٽي وي جو خير هجي. سو سڀني جو جيڪو جڏهن پير هجي اڏهان خير هجي. سو زندگي جا جيڪي رنگ هجن اهي ڏاڍا حسين هجن، سهڻا هجن، جڏهن اوهان انهن کي خوبصورت طريقي سان گذاريندا هجو. باقي چڙي چڙي، لڇي لڇي گذاريندا باقي هجو ته پوء پوء ڏکيو. زندگي جيڪا هجي اها ته هونئن ئي گذري ويندي هجي. اهو سمن ميرالي جو نه ٻڌو هجئي. ها. هيء حسين هيء حسين زندگي ائين گذري وئي. خواب هو يا هوا ڪا خبر ئي نه پئي. پوء ته خبر هونئن ئي ماڻهو کي نه پوندي هجي زندگي گذري وڃي. ها توکي خبر ئي نه خواب هجي هوا وانگر ائين گذري وڃي. ها توکي خبر ئي نه پئي هجي زندگي ائين ٻيو گذري ڇا وئي. هجي سالن جا سال ماڻهن جي زندگيون ائين گذري وڃن خبر ئي نه پوي. اهو خواب نه هجي حقيقت هجي حقيقت ۾ رامڻ بيٺو هجي جڏهن. هاڻي مان جهڙو تنهنجي ڳالهه ڪئي هجي هاڻ تون هجي بادشاهه. هيء هجي راڻي. هاڻي اهو خواب ڏسندي هجي ڪه راڻي جيڪا هجي محل ۾ ويٺي هجي، بادشاهه جيڪو هجي بيٺو هجي ۽ تنهنجو عقل به ساڳيو ئي هجي. 2024 کان تون ٽپيو ئي نه هجين. رامڻ به ڪنهن بادشاهه کان ڪوئي گهٽ هجي ته اسان به پنهنجي هن ۾ رهون، سلطنت ۾ رهندا هجون، اسان جي پنهنجي خيال موجب پوء اسان پنهنجي. پنهنجي گهر ۾ ته لومڙي به چوي مان بادشاهه هجان. ها نه نه ائين ته گدڙ چوندا هجن پر رهي ڳالهه اها هجي ته پنهنجي سوچ جا اسان پاڻ مالڪ هجون. مالڪ هجون، سوچ جو در کولي ڇڏيون. ان ۾ سوچون اينديون وينديون هجن. پر ماڻهو سٺي سوچ رکندو هجي، سٺي صحبت ڌاريندو هجي، سٺو عمل ڪندو هجي، جنهن سان جيڪو هجي اوهان جي زندگي جيڪا هجي اها سهڻي ٿي پوندي هجي، پنهنجي ٻالڪڙن کي تعليم ڏيندا هجو، انهن کي هنر سيکاريندا هجو، انهن کي سڀ کان پهرين جيڪا هجي تربيت ڀلي ڏيندا هجو. ڪمپيوٽر هاڻ ڏسو ته هي نوجوان هڪڙو هجي هي يونيورسٽي ۾ يونيورسٽي ۾ ڪجهه ڏينهن پهران جيڪو هجي قائد عوام يونيورسٽي نباب شاهه ۾ نوجوانان سائيڪل ٺاهي هجي انهي مٿان وري اها سر ٺاهي هجيس ان ان روشنيء جي آڌار تي سائيڪل پاڻ ئي هلي هو پينڊل نه هڻي. ڏس اهو اهو ڇا هجي؟ اهو هجي. اهو پڙهيو ڪڙهڻ پڙهڻ ۽ ڪڙهڻ هجي. دماغ جو ڪم هجي. هاڻ. اهو دماغ جو ڪم هجي. باقي هاڻ تون ته هتي ڪجهه ٺاهيندو هجي. مان هي گهر ٺاهيو هجي. پراڻي زماني واري جيڪا اها بتي هجي اها ئي ڪونه ٻري. نه نه ٻرندي ڇو هي سڄو گهر ٺاهيو جو روشن ڪيو اٿان هن ههڙي ههڙي ذهن کي کنيو هلان زندگي گذاران انهي کان مٿي سمجهه وڏي انجنيئر وري ههڙو ذهن معنيٰ اسان جو ذهن ڪي ڪم جو ئي نه مان وڏي انجنيئرنگ ڪيو هلان سمجهين ها انجنيئرنگ ڪندو هجين ڪهڙو مان زمين هجان پوء جو تون ان تي انجنيئرنگ ڪرين ڪهڙو مان ٻيلو هجان. سوچيندو هجان ته هي الائي مون سان ڪيڏي مهل ڪاوڙي، الائي ڪيڏي مهل گهر ۾ چپ هجي، ڪيڏي مهل صحيح ڳالهائي، ڪنهن مهل اسٽيشن کڻي، ڪنهن مهل نه کڻي. اهو ائين ئي هجي. ها ها. ها اسان فقير ماڻهو هجون. ها. پاڻ جهيڙو جهڳڙو ڪرون ئي ڪونه. مجال. اهو ڪيڏي مهل ڪيڏي مهل ماڻهو اهو وات تکو ڪندو هجي. بس هوڪار هجي جڏي ۽ جنڊ پيو هلندو هجي. ها ڇو هجي جڏي ۽ جنڊ هجي. پيو اصل هلندو. توکي اسان ائين لڳا هجون. بس مون چوان. ائين ائين نه خبرون ڪندو هجي. سو هاڻي ته منهنجي سنڌ جا نوجوان به انجنيئر ٿيندا هجن، وڏا ها ڪرتب باقي اهو ڪندا توهان نه هجن. سوچيندا هجو ادا پڙهندا هجون ڪهڙي نوڪري ملندي هجي. نوڪرين کان وڌيڪ جيڪو هجي توهان جو هنر هجي اهو جيڪو هجي ڪمپيوٽر سکندا هجو ان ۾ جيڪو هجي ڏسندا هجو ڪي ويٺا جيڪو هجن پنهنجي ملڪ ۾ هجن ڪم وري ٻاهرين ملڪ سان لڳو پيو هجي معنيٰ اهي رابطا هجن نه. ان نوجوان لاء مون کي خوشي ٿي هجي ته سائيڪل کي پينڊل نه هڻي ايئن اها سائيڪل ته مون کي ٺاهي ڏيندا هجو راڌل کي کڻي. تون ته وڃي اهو سکندو هجو ان کان. ڀلا ٻيو ڪجهه نه اهي سائيڪلن جو ئي ڪاروبار ڪندو هجي. اها سائيڪل ڏي پينڊل نه هڻان، هيئن ويٺو هجان تون وري پويان ويٺي هجين ڇٻو معنيٰ جهليو هيئن صفا آساني. ها صفا آساني معنيٰ ڪير هيئن ٽنگون هڻندو هجي. ورزنس کان پهريان پر ورزنس ضروري. ان جي ضرورت به نه هجي. نه نه پينڊل هو سڌو ائين بيٺو هجي پاڻ ئي هيئن هلي. معنيٰ پوء هي جيڪو هيو اس جي روشنيء تي. هيڏانهن هوڏانهن ئي هو. اها جيڪا سر ملي نه. ها سر اها ڪهڙي اها جيڪا اس ۾ رکي ڇڏين اها. هاڻي اها جيڪا روشني ڪندي هجي. ها اها جنهن مان لائٽ به ٿئي. اها ٺاهي هجئين. انهي کي روشني ڏئي وري سائيڪل ۾ هنئي هجيس اها. انهي ۾ روشني. ها ها روشني وري هي ڏسندي. اهو فونٽو هجي. ها. فونٽو. هي هلئي ٽي وي ۾ آندي ڏسندي هجي سامهون ٽي وي ۾ هلئي. مون ته نه ڏٺو هجي اڃا. پوء تون هي دنيا تي نظر رامڻ جي هجي تنهنجي رڳو رامڻ تي نظر هجي. ڇا ڪندي هجان ڪهڙو ٽي وي هجي گهر ۾ ڪهڙو مون کي اهو جيڪو هجي موبائل ۾ چٽ موبائل هجي نه چٽ موبائل هجي نه ٽي وي هجي نه اخبار پڙهان نه زماني ۾ ٻاهر ماڻهن سان اٿان نه ويهان مون کي ڪهڙي خبر هجي. ڇٺي ڇٺي ڇهه ماهي کان موبليل ملئي انهي ۾ به ڏسين ته ڪهڙو جهيڙي وارو ڊرامو هجي اهو ڏسندي هجان وري اوڙو ڊرامو رامڻ سان ڪران. ها جهيڙي وارو ته ڊرامو ڪونه ڏٺو هجي. ڏسين ته رامڻ توکان ڪيو هجي هتي ڊرامو. پوء هي روز هر روز ڪرين ته ڪهڙي ڳالهه هي سڄي ڪنشنٽ. اها حقيقت هجي ڊرامو بامو نه هجي. هيء ڪنشنٽ وڄي ئي توکي زماني جي ڪيشٽ وڄائي ٻڌائين. ڪيشٽ معنيٰ تون هاڻي پراڻي زماني وارو اهو ثانيو ٽيپ هجي ان ۾ اها ڪيسٽ وڄي. هي نيون ڳالهيون هي شيڪل واري ڳالهه ٻڌائي نيون اها نئين هجي سانگردن ٻي ڪا نئين ڪندو هجي. نيون ڳالهيون نه هينئر جيڪو ايندڙ هن سال ۾ جيڪي ڪم ٿيندا هجن نه نوجوان اهڙو سوچيندا سمجهندا اسان به هجن. اهو ئي چوندا هجون ڪه هن سال ۾ جيڪو هجي نوجوان اڳتي وڌندا هجن نسن پتن کان پاسو ڪندا هجن ته اسان جي اها ڪاميابي هجي اسان جي ملڪ جي ڪاميابي هجي. سو هاڻي وري پروگرام اهو ابا هي پروگرام جيڪو هجي Mehran T V entertainment YouTube تي به ڏسندا هجو ۽ ان سان گڏو گڏ ان کي وري پوء سبسڪريب به ڪندا هجو بيل ان کي آئيڪن لائيڪ به به ڪندا هجو شيئر به ڪندا هجو ان ۾ صبح مهراڻ شب مهراڻ لاڏا گيت رامو راڌا جو چٽ پٽو پروگرام جيڏي مهل اوهان جي دل چوندي هجي ان ٽائيم اوهان entertainment YouTube channel Mehran T V تي ڏسندا هجو. ۽ وري فيس بڪ به هجي مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ ان تي به ننڍا ننڍا حصا هجن انهي تي به لائيو ٿيندو ان هجي ته تي اتي. اوهان جيڪو هجي پنهنجا ميسيج لکندا هجو جيڪو به اوهان کي چوڻو هجي شهر جو نالو پنهنجو نالو اهو اسان کي لکي موڪليندا هجو اسان هتي اوهان جا نالا شامل ڪرون. اهو ڇا؟ تون جيڪو چوين اهو وري مان ڪندو ويندو هجان. اڇا هي تون ڪمپوٽر ۾ ٽائپنگ ڪئي هجي. ها تون چوندي وڃ مان لکندو ويندو هجان. وڏو سارو. هي هجي ٽريپ ريڊر. ها ها وڏو. ٽريپ رائينڊر. پوء اهو سکندو ڇو نه هجي. پوء هي سکيو هجي تون ڳالهائيندي هجي مان. اهو ته هتي نه باقي اتي مشين تي ويهندو هجي ته مغز موڳو ٿي پوندو هجي. هاڻ مان اهو سوچان ته اهي ڪمپيوٽر وارا ڪرم ٻالڪ ويهندا هجن ته انهن سان وري اها ڪچهري ڪندو هجان ائين نه چوندا هجن ڪاڪو راوڻ هي موهن جي دڙي واري تاريخ کڻي اچي هي 25 ۾ وري ڪمپيوٽر جي به خبر نه هجيس. خبر نه ائين هجي. مون چيو ڀاء ائين. هي ته ڏسندو هجي. ها. سور لڳو پيو هجي. ها تو سرون ڪٽيون هجن روڊ تي تو مزدوري ڪئي هجي هاڻي سور. هي تنهنجو قسم کڻان هن ۾ سور ٿئي. ها ته تون ويلڻي هينئر لولا تڦيا هجن جو سو هاڻي هلندا هجون پروگرام جي شروعات ۾ شاهه سچل ساميء جا رنگ اسان وٽ هجن اهي ٽي ٽيڙ هجن سو هاڻي وري هلندا هجون. هئي ساميء جي سلوڪن مان هڪڙو اهڙو رنگ هجي. واهه واهه. هئي هئي. سو اهو ساميء جي سلوڪن مان هڪڙو اهڙو رنگ اوهان جي نظر ڪندا هجون. سو اهو ڏسندا هجو ان کان پوء واپس واپس اچون. اچون اڃا توهان سان ڪچهريون ڪيون. کوڙ سارون. نالي الک جي ٻيڙو تار منهنجو او نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو آهيان نندر نماڻي آهيان نندر نماڻي مون کي آڌار تنهنجو نالي الله جي ٻيڙو تار منهنجو. اهڙي ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ ڇنڇر ۽ آچر تي رامو راڌا اوهان سان گڏ هجن. هنن رنگن ۾ هميشه جيان اسان به سوچون ته ايڏا سال ٿي ويا هجن، پر ايڏا سال ان لاء ٿيا هجن ته مستقل مزاجي سان ماڻهو هڪٻئي جي ڳالهه، هڪٻئي سان ملڻ جلڻ، فون تي ڪچهري ڪرڻ، ڳالهون ٻڌڻ، هاڻي رامو راڌا جي سڄي قصي کان هجو اوهان هاڻي معنيٰ واقف. ائين سمجهندا هجو ڪه رامو راڌا جيڪو هجن اهي اوهان جا هجن. ها ها. اوهان وري جيڪي هجو اسان جا هجو. ها. اوهان جا اڱڻ هي اسان جو اڱڻ سڀ ائين هڪ لڳو پيو هجي. ها. ان جي ڪري جيڪو هجي بس هاڻي هڪ ئي سالن کان وٺي ها. اوهان جي جيڪا هجي خدمت ڪرون. هائو. پوء جو حال هجي سو اوهان پيس اوهان تائين پيس پيس پريان پريان نال نال هجي. هجي. سو راڌل ائين هجي جيئن کٽ ۾ چپر. ها وري راڌل کٽ ۾ چپڙ هجي. راڌل ائين هجي جيئن کٽ ۾ چپر. ۽ باقي تون ڇا هجين؟ مان ائين هجان. جيئن ڦٽ تي لپري. ها مان لپري هجان. ٻيو تون ڇا هجين؟ هل اتساهه. راڌل هجي چپر باقي هينئن وري ڏسندا هجو. واه ڙي واه اهو اهو ڦري سري جيڪو هجي هينئن گهمي ڦري هينئن راڌل تي جيڪو هجي نه هينئن چڙبولا هڻندو هجي. پهريان ڳالهه کي سمجهندي هجين ته ڇا مان. سمجهندي هجان. هل مان ڳالهه ڪيئن کڻي هجي. معنيٰ تنهنجي زندگي جي چپر هجان ائين. زندگي جو ساٿي هجي چپر نه هجي. الائي پوء کٽ جو چاپڙ ڪري ڇڏيو هجي. چپر. ها ئي ها. ڇا؟ کٽ جو. کٽ جي. چپر. چپر. ها چپر ڇا هجي؟ مڙئي ٽيڪ جيڪا ڏي پئي هجي. ها ٽيڪ ڪو ٿوڻي هجي ته ڄڻ نه خبر. معنيٰ هن کي جيڪو هجي مضبوط ڪرڻ لاء پوء چپر ماڻهو ڏيندو هجي ڪي ائين لڏندي نه هجي. هائين ها شاباس. معنيٰ هن کي ٽيٽ ڪبو هجي. هائين پوء شاباس باقي ڇا کٽ تي هجي. گهڻا ماڻهو ويهن؟ گهڻا ويهن. گهڻا ڄڻا ويهي سگهن. ويهڻ لاء ته ڏهه به ويهي رهندا هجن. شادين ۾ گهڻا ويهن؟ هل اڪ هي. ها نه؟ ها. جي کٽ ۾ ٿورو لچڪو هجي چپر هڻي ڇڏين ته کٽ ٽيٽ ڪب. ها ٽيٽ نه؟ هاڻي معنيٰ ائين سمجهه تنهنجي زندگي ۾ مان ائين هجان. منهنجي ۾ نه. ها ائين مڃيندو هج. معنيٰ. جي مان نه هجان معنيٰ تون هيئن لچڪندو هج. معنيٰ ڳالهه ائين هل ائين سمجهه. اها ڳالهه ائين پوء ڪندو هج نه سڌي سائين. پر اسان جي سنڌي سماج ۾ ڏسو ته اهي انجنيئر هجن. ها. اهي ڏسو ته ڪاٺ مان پنهنجو ڪم وٺندا هجن، وري کٽ ۾ ڏسو ته پوء ان وقت نه لوهه نه ڪلي نه ٻي ڪجهه نه هڻن ته جي خراب نه ٿئي. وري ساڳي ڪاٺ جي کڻي جري ان ۾ هڻي ان کي ٺوڪي چپر. معنيٰ اهو ڏاهي جو ڪم هجي. ڏاهي جو ڪم هجي، اهو هنر هجي. ۽ چپر. ۽ هنرمند جيڪو هجي اهو ڪنهن به ملڪ ۾ هليو وڃي بک نه مرندو هجي. چپر ڪيتري قيمتي هجي چپر. چپر پوء باقي مان تون هاڻي معنيٰ مان قيمتي ٿيان اها چپر پاڻ کي چوندي. چپر به قيمتي هجي. ها. زندگيء ۾ ڪي ماڻهو اهڙا هجن هڪڙا اوهان کي ڪمائي کارائيندا هجن. هڪڙا اوهان کي ساٿ ڏيندا هجن. هڪڙا ڀلو جيڪو ساٿ ڏين اهو به ڀلو هجي. شاباس اهي ان چپر مثل هجن. معنيٰ ڏک ۾ سک ۾ تڪليف ايندي هجي اهي ماڻهو انهن جو اوهان کي ساٿ صلاح ڏين. صلاح ڏين. سٺي صلاح ڏيڻ به ساٿ هجي. هيتڙي ڳالهه ڪن چپر برابر جيڪا اوهان جي لاء وڏي اها وڏي هجي. پوء چوندا ادا هي اسان جي مٿي ۾ هجي چپر. پر ماڻهو سڀ کان ڀلو اهو هجي جيڪو ڏکي وقت ۾ جيڪو هجي هڪ ٻئي جي سار سنڀال لهندو هجي. پر ها. پر اهي ماڻهو ڪمال هجن جيڪي اوهان سان گڏيا وتندا هجن، اوهان جو خيال ڪندا خيال هجن، ڪندا هجن. اوهان کي رستي جو ٻڌائين ته اهه ائين نه هيڃ ڪندو ها، هج، هي اهه رستو هيڃ جيڪو هجي ڪندو اهو هج. چڱو نه هجي، ها. هن رستي تي وڃو ڀلائي ٿيندي ڀلائي هجي. ٿيندي. گهر ۾ ڀلي اوهان 20 ڀاتي گڏ هجو، فيصلو ڪم جو نه ٿيندو هجي، نه پوء. ٿيندو هجي، وري به ڪندو ڪو هڪڙو هجي. اهو چپر مثل ها، جيڪي 20 ماڻهو هجن اچي. 20 معنيٰ اهي سمجهي اهي کٽون ڀڃندا هجن. هائي، پوء ڀٽائي سائين ڇا چيو هجي؟ ڇا چيو هجي؟ واه ڇا چئي؟ واه واه. ماڻهو سڀ نه سهڻا. واه واه. پکي ماڻهو سڀ سڀ نه سهڻا، پکي سڀ نه هنج. ڪنهن ڪنهن ماڻهوء منجهه، اچي بوء بهار جي. اهو ته هجي پوء ماڻهو ماڻهوء جي چپي هجي. خسبو، ها. چپر ڪيڏي ڪمال واري هجي ته. چپر ڪمال واري. راڌل مون وٽ به ائين هجي معنيٰ معنيٰ چپر. معنيٰ راڌل نه هجي ته رامڻ به ڪنهن ڪم جو نه هجي. بس ڪم جو ڪيئن ڪو هاڻي ڪو. باقي ڇا. هاڻي جو لچ ڪندو هجي هاڻي هن کي ڏس ته ٿوڻي هجي اها لچ ڪي معنيٰ ڪم جي نه هاڻي هجي. تون بيٺي هجين مان لچ ڪندو آهيان بس ڇا ٿيندو آهي تون ته هجين اهو ته پوء. توکي هروڀرو معنيٰ هجي اهو ته پوء هاڻي. هاڻي ٻڌائيندي هجين هاڻي ڀلا هاڻي اهو تون بيٺي اهو هجين پوء. وري توکي پيٽ ۾ معنيٰ گهمرا هجن. گهمرا هجن پوء چپر ڪهڙي ڪم جي. پوء تون چپر ڳالهه ڇا گهمري کي چپر ڇا ڪندي هجي. معنيٰ وري وڃي خيال ڪندي هجي رامڻ ڇا پيئندو کائيندو هجين اهڙو ڇا کائيندو هجين. فروٽ کائيندو هجي، بسڪوٽ کائيندو هجي، بک لڳي هجي، ڇا ٿيو هجي، زيتون کائيندو ٿڌ هجي. هنء. ها، مد هجي هينئر، زيتون جي مد هجي. زيتون جو جي نالو کنيو هجي نه ته منهن زيتون جھڙو ڪري ڇڏيندو هجي. تون هينئر چيو هجي فروٽ، فروٽ ۾ ته زيتون پوء به هجي فروٽ نه. ۾ نارنگيون هجن، موسميون هجن. زيتون به هجي. زيتون جي ڳالهه نه ڪندي هجي نه ته منهن زيتون ڪري ڇڏيندو نه هجي. نه ڀلا توکي ڪيو سا هجي. ڪيو ڇا ڪجهه نه هجيس اهو پڇندي پوء هجي. ڀلا هي سڀني تنهنجو ڏوهه نه ڪيو هجي اچي اچي ان زيتون تنهنجو ڏوهه ڪيو هجي. يار هاڻي ٺهي ويندو هجي يار چريا توکي به سمجهه ۾ نه ايندي هجي ڳالهه. ها؟ زيتون جو ٻيهر نالو کڻو هجئي نه. ها؟ ته پوء منهن زيتون جهڙو فوٽو نه ٺاهيو هجي منهن مون کي. زيتون جهڙو ڇو ڪندو هجي؟ پوء؟ اي بار بار منهن زيتون جهڙو ڪندو هجي زيتون جهڙو ڪندو هجي. پوء؟ اي لفظ مون پوء کي نه تون وري وري جو مان چوندي ته هجين. زيتون هيئن کڻي وات ۾ ڦسيندي وات هجان. ۾ هڻندي هجين. ها. او اباڻن جا ساهه منهنجي ۾ پل پل پور پون. ها ڏي موڪل ته زيتون کارائيندي هجانس ته خبر پوندي هجي. توکي سو دفعا جهليو هجي ته زيتونن جو نالو. سو چڪر ته ڪونه چيو هجي، هينئر ڪو ٻه ٽي چڪر چيو هجي. تون هونئن به اڳي به اها ڳالهه رکين ساڳي. نه پوء تون چيو هجي نه پاڻ ڪو منهنجو خيال ڪندي هجي پوء ڪو فروٽ کارائيندي هجي. پوء فروٽ پوء ۾ وري ٻيا. مان چيو هجي هينئر اهو سستو هلي فروٽ زيتون. بادام ۽ هجن بادام ڀلو هجي هجن. زيتون. ها. ڀلو هجي زيتون. ها ويهي ويهي وري هاڻي ان کان مان پيٽ ڪلام. کي ٺاريندو هجي مان تون پهريان هجي ٿڌ تون پهچي. هجي اسان کي لڳل مٿي ۾ چپر. هل چپر. ها تون هجي مٿي ۾ لڳل اسان کي چپر. تون هتان چپر کي ڳنڍيندو هج ته مان وري جيڪو هجي زيتونن جو ڪو ڏيڍ سير هاڻ وٺي بس ايندي ڪري هجان. ويهندي تون ايس. هاء جو هي ڪپي مٿان لوڻ مرڪي ڏيندي هجان اهڙو چٽپٽو کائين ڪه وات هيئن ڇا چوندي هجان. توکي جيڪو هجي نه لوڻ واري ماني کارائيندو هجين تنهنجو دماغ صحيح ٿيندو لوڻ واري ماني. ها پوء ماني ته هونئن ماڻهو لوڻ واري کائيندو هجي ٻيو ڇا هجي. هاڻي ائين نه هجي هاڻي ڦڪي ماني کائيندا هجن ماڻهو. مون کي ڦڪي ڪانه وڻندي هجي. پوء؟ مان هن ۾ ذرو لوڻ جو وجهندي هجان معنيٰ ائين سمجهه ڏيکاري ماڻهو ائين ڏيکاريندو هجي ائين ڦڪي ڦڪي ماڻهو کي ماني ڪيئن لوڻ وڻندي ائين هجي. ڏيکاري وري وجهندي نه هجينس. اسان کي مالڪ سائين جا ڪروڙين ڪرم هجن. ها. اهو نه بلڊ پريشر هجي. ان سان ڌي نه هجي. پوء؟ هاڻي جيئن کنڊ هجي. ها. اسان 20 چانهيون ڏينهن ۾ پي وڃون. پوء ڏس نه هاڻي اسان اسان مٺي پيون. پوء هيتري کنڊ اها ايڏي نسڪانڪار هجي ايڏي نسڪانڪار. تڏهن اهو سڄو ڏينهن جيڪو هجي ڦڪيندو هجي برنيون خالي ڪري ڇڏيون هجنئي پتاسا نه اهي نه هاڻ ريوڙيون ڪر نه نقل. اهي ريوڙيون ڪڏهن ڪڏهن ائين کائيندو وڃان پر گهڻيون نه ٿوريون. اهي ٿوريون؟ ها ها. هي هي ڏيڍ سير وٺي آيو هجين ان مان باقي وڃي ڪو هي ٻه ٽي داڻا بچا هجن ها. روز کائين. هل تون وڏي چپر هجين. ها. تون وڏي چپر هجين. چپر هجان نه چڱو ٿيو هجي. ها بس چپر کان سوا ته تون به نه هلندو هجين. ها سو هاڻي وري هلندا هجون هڪڙي سهڻي گيت ڏانهن هلندا هجون. سو هينئر هر ماڻهو درياء بادشاهه جي ڳالهه ڪري سوسل ميڊيا تي ڏسو درياء بادشاهه جي ڳالهه ڪرون درياء بادشاهه مڻيادار درياء بادشاهه اسان جي لاء سرمايو هجي، درياء بادشاهه اسان جو سينهن درياء هجي، درياء بادشاهه ماروئڙن جو سينگار هجي، درياء بادشاهه ماروئڙن جي لاء خوشحالي هجي، درياء بادشاهه اسان جي خوشين جو دولت هجي، دولت هجي، اڻمئي دولت هجي ۽ درياء ۾ موج هجي ته اسان سڀ خوش هجون. درياء جي ڪنڌيء تي جيڪي موهن جي دڙي وارا هجن، اهي به تاريخ ۾ ڏسو ڪيترا هزار سال ٿي ويا هجن، موهن جي دڙي وارا ڪهڙا، جيڪا درياهه جي ڪنڌيء تي هجن، انهن وڻج واپار ڪيو هجي، ڪاٺ کڻي دنيا ۾ ويندا هجن، ٻيڙا ٺاهيا هجن، ٻيڙيون ٺاهيون هجن، معنيٰ ان ۾ به ڏسو ته سڄو ڪاٺ مان اهي سيون ڪن، اهي ڇالا وجهن، ٻئي ملڪ ان وقت وري هينئر. ڏسي اهي اهي ٻيڙون وري ڏسين ته هڪڙي معنيٰ ڪپر کان ٻئي ڪپر تي ڪپر ماڻهو تي. کي پهچائين ها. ها ته ان ۾ ڪٿ. ماڻهو ڪئين معنيٰ پنڌ وڃي پهچي ٻيڙن جري. لنڪا تائين وڃن ها لنڪا ٻاهرين تائين ملڪن تائين وڃندا وڃي هجن پهچن اتان وري. پاڻي جي وچ کان اهو ٻيڙن جي وسيلي وڻج. وڏو ڪم هجي. وڻج واپار ڪندا هجن اهو سڄو ڪجهه پوء ٻيڙا به ڪاهي ويندا هجن. پوء ڀلا هاڻي درياهه جي به ڳالهه هجي، پوء سمنڊ جي به ڳالهه هجي ته اڄ تائين ڏسو سمنڊ وسيلي واپار ڪٿي ٿيندو هجي. هاڻي به سمنڊ جي وسيلي ڪيترن ئي ملڪن سان رابطو هجي، انهي ڪري چوندا هجن سنواري سنڌ جيڪا هجي سون مثل هجي، سون مثل، ڇو ته سمنڊ به هجي، درياهه به هجي، سمنڊ جي آڌار دنيا سان واپار ٿيندا هجن، ههڙي دور ۾ به اوهان سڀ سجاڳ هجو، ڳالهه ۽ وري سمجهندا وري هجو. جيڪو هجي ان سان اوهان وٽ خوشحالي ٿيندي هجي. ها ته پوء اوهان پنهنجي انهن سمنڊ جو، درياهه جو، پنهنجن وسيلن جو خيال رکندا هجو، جاڳندا هجو، ستا اٿي جاڳ ننڊ نه ڪجي ايتري. ڀٽائي سائين چيو، ستا اٿي جاڳ ننڊ نه ڪجي ايتري، سلطاني سهاڳ ننڊون ڪندي نه ملئي. واهه واهه. وري ڀٽائي سائين ڇا چيو ته ماڻهو ته واپار ڪندا هجن، سمنڊ مان ويندا هجن، ٻاهريان اچي هتان هينئن گذري گهمي ويندا هجن، اوهان ڇا ڪندا هجو؟ اهو هي وقت هجي جنهن ۾ اهو بيت پوري تصديق هجي، چئو ته هينئن فوٽون ڪڍي اوهان کي ڏيکاران. ڀٽائي سائين چوندو هجي، بندر جا ڀئي ته سکاڻا م سمهو. واهه واهه. بندر جا ڀئي ته سکاڻا م سمهو، ڪپر ٿو ڪن ڪري جيئن ماٽيء منجهه مهي. ايڏو سور سهي ننڊ نه ڪجي ناکوا. واهه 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 واهه. سو مانجهي فقير تند کنيو ويٺو هجي ڀٽائي سائينء جي. ٻڌائيندو هجي ڇا سامونڊيء مان ته منهنجا ويندا هجن سير سفر تي پر سمنڊ جو به خيال وري وڻجاريون اڳي رکنديون هجن پنهنجي مالڪي ڪنديون هجن انهي ڪنڌيء تي رهنديون هجن هاڻي اسان درياء باسات تي ڪنڌيء تي رهڻ وارا به آرامي هجون، سمنڊ جي ڪنڌيء تي رهڻ وارا به آرامي هجون ته پوء ڀٽائيء جو اهو بيت توهان کڻندا هجو ته اوهان کي سڀ خبر پئجي ويندي هجي. اوهان ڏاها هجو پر اسان ننڍڙا ائين مڙئي فقير هجو با ڪيل ماڪوڙي ٽنڊڻ وانگي پٽيء جا شاگرد هجون ڀٽائيء جا. سو هي ڏسندا هجو اها وائي سر سامونڊيء مان ان کان پوء واپس اچون اڃا اڃا کوڙ توهان ساريون سان ڳالهيون ڪچهريون ڪرون. ڪندا هجون. سڪ ۾ او سڪ ۾، سڪ ۾ او سڪ ۾، سڪ ۾ سڪيء کي ڪين سڪائي سونهارا، دلبر دلارا اکين جا تارا، دلبر دلارا اکين جا تارا. ڇڏي در سڀيئي در تي آياسين، ڇڏي در سڀيئي در تي آياسين، ڀورل جي ڀر ۾ پکڙا اڏياسين، ڀورل جي ڀر ۾ پکڙا اڏياسين، آئي جو آدر ڪر پاڻ پيارا، آئي جو آدر ڪر پاڻ پيارا، دلبر دلارا اکين جا تارا، دلبر دلارا اکين جا تارا. سڪ ۾ او سڪ ۾، سڪ ۾ او سڪ ۾، سڪ ۾ سڪيء کي ڪين سڪائي سونهارا، دلبر دلارا اکين جا تارا، دلبر دلارا اکين جا تارا. هلي پاڻ آيس ٻڌي هو ته هاڪون، ير هلي پاڻ آيس ٻڌي هو ته هاڪون، سهڻا ٻڌيون هم تنهنجون سوين ساکون، ير سهڻا ٻڌيون هم تنهنجون سوين ساکون، ننگڙو نڀائج ننگ نام يارا، ننگڙو نڀائج ننگ نام يارا، دلبر دلارا اکين جا تارا، دلبر دلارا اکين جا تارا. سڪ ۾ او سڪ ۾، سڪ ۾ او سڪ ۾، سڪ ۾ سڪيء کي ڪين سڪائي سونهارا، دلبر دلارا اکين جا تارا، دلبر دلارا اکين جا تارا. سهڻا سلامي آهيان مدامي، ير سهڻا سلامي آهيان مدامي، ير ڌر کان قبوليم در جي غلامي، ڌر کان قبوليم در جي غلامي، نوڪر چندر کان ڪرنا ڪنارا، نوڪر چندر کان ڪرنا ڪنارا، دلبر دلارا اکين جا تارا، دلبر دلارا اکين جا تارا. سڪ ۾ او سڪ ۾، سڪ ۾ او سڪ ۾، نه سڪان اي سونهارا دلبر دلارا اکين جا تارا دلبر دلارا اکين جا تارا. سڪ ۾ او سڪ ۾. لڪي لڪي مون ڏٺو هجي. ها. لڪي لڪي مون ڏٺو هجي ڪرامڻ ڏسندي هجان اڄ ڪهڙا ڪرتب ڪندو هجي. هاڻ ڪڙما. وڏا اصل جيڪو هجن ڪلام ڪسي وري انهن تي جهومرون هڻي چندر جا ڪلام واه واه سڪ ۾. چندر کي ياد ڪرو هجي چندر به ڪمال ڪرو هجي ته ڪمال آوازن ۾ معنيٰ جيڪو هجي اهو سنڌ ۾ رنگ هجي اهو سر هجي. سنڌ به چندر کي وساري نه سگهندي هجي واه واه ها واه هاء اهي هاء. اهي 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 آواز ها هجن ها. جيڪي کڻي نه هجن دنيا ۾ ها. پر انهن جا آواز. ها تڏهن ته چيو هجن ته کائجي ته کارائجي نه ته اصلئون نه کائجي، لائجي ته ڀلا يار نڀائجي نه ته اصلئون نه لائجي، رسجي ته پرچجي نه ته اصلئون نه رسجي، ڀلا جي يار لائجي ته نڀائجي نه ته اصلئون نه لائجي، سو ڪهڙو هجي. ماڻهو لائي ته پوء نڀائيندو. نڀائيندو هجي پوء جيڪو حال هجي ماڻهو جو. سک هجي تڪليف هجي ماڻهو کي نڀائڻو پوندو هجي. سو ڌرتيء سان به نڀائيندا هجو، پنهنجن سان نڀائيندا هجو، پنهنجن ماروئڙن سان، جهانگيئڙن سان، ماڳ سان، مڪان سان، سو اهو ان جي ڪري هجي ته جيڪي ماڳ اسان جا هجن، سو اتي جيڪي مهمان نواز اوهان هجو ته پوء اکين جا ٺار، دلبر دلارا هجن، پوء ڪٿي به هجن، پوء انهن جي لاء ته تارا وڇايو ماڻهو ويٺو هجي. پوء ته اهو چئبو هجي نه ڪس سڪ جي ۾ الله سڪ سڪ ۾، ۾، سڪ ۾، سڪ ۾ سڪ. سڪي اکين نه سڪائبو هجي. ها. ها اکڙين ۾ اکڙين جا تارا، دلبر دلارا. دلارا. واه واه. سو هاڻي وري هلندا هجون هڪڙي سهڻي اهڙي ڪلام ڏانهن هلندا هجون سائين سليمان صاحب ڇير ٻڌيو بيٺو هجي. ان جو به مون کي انداز جو وڻندو هجي ڪي مان ڇا ٻڌائيندي هجانء. او سهڻا پنهنجي اکين کي جهل تون. او سهڻا پنهنجي اکين کي جهل تون. اهي تير نه هڻ پل پل تون. او اهي تير نه هڻ پل پل تون. سهڻا پنهنجي اکين کي جهل تون. سو اهو ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجو. ها ها ان کان پوء وري خبرون به هجن. خبرون به لازمي هجن. پوء اهي خبرون به ڏسندا هجو وري واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. ايندي چوني آء ويندي چوني ويهه. ايندي چوني آء ويندي چوني ويهه. ڇڏي سارو ڏيهه اڱڻ اچجي انهن جي. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ هي جيڪي رنگ هجن، هي ڇنڇر يا آچر جا رنگ جيڪي هجن، اهي يقينن اوهان کي پسند به ايندا هجن. اوهان وڏو ليڪ به ڪرو، پسند به ڪندا هجو. مهراڻ ٽي وي کي پروگرامن سڀني کي ڏسندا هجو. Mehran T V entertainment YouTube تي چينل هجي، ان کي اوهان سبسڪرائب ڪندا ان هجو. کي بيل ليڪ به ڪندا هجو، شيئر به ڪندا هجو، ان ۾ سڀئي رنگ جيڪي هجن، اهي اوهان جهڙي به ٽائيم تي ڪٿي به ٻيٺا هجو، پوء لاري ۾ هجو، ٻيڙي ۾ هجو، ٻني ۾ هجو، ڪم ڪار ۾ هجو، ڪٿي به هجو، اهو رنگ جيڪو هجي اوهان مس نه ڪري سگهندا هجو. سو اهي سڀ رنگ اوهان جي لاء هجن، وري فيس بڪ هجي، Mehran T V entertainment Facebook تي پيج هجي، انهي تي به جيڪي رنگ هجن اهي به اوهان رنگ ڏسي سگهندا هجو، اهو آساني هجي ته هر ماڻهو فيس بڪ به ڏسي، جي وري سڄو پروگرام ڏسڻو هجي ته يوٽيوب تي ويندا هجو هينئر مهراڻ جيڪو ٽي وي هجي اوهان انٽرٽينمينٽ. کي ڪنهن به شيء جو انتظار نه ڪرڻ کپندو هجي نه ئي وري جيڪو هجي اوهان کي جيڪو هجي ڪا تڪليف ٿيندي هجي ايڏيون ته سهولتون ٿي ويون هجن ها ها سو نه نه. وڏيون سهولتون هجن. پوء سهولتن ۾ پوء ٿر هجي بر هجي ڪاڇو هجي اتر هجي لاڙ هجي پوء نه لاڙ ۾ اتر ۾ سڀ ۾ جيڪي هجن اهي رنگ اوهان سڀني جي سامهون هجن انهن سڀني جي رنگن ۾ اوهان به شريڪ هجو، اسان جي رنگن ۾ به اوهان شريڪ ٿي ها، سگهو. وري اهي رنگ جيڪي هجن اڃا به سهڻا ٿي پوندا هجن، گل و گلزار ٿي پوندا هجن. ها، پوء. رنگن کي جڏهن ماڻهو رنگ ڏيندو هجي تڏهن اڃا ئي سونهن ٿيندي پر هجي. هاڻي وري هن 2025 ۾ اهي هجن رنگ ته ڪڏهن اوهان جي سامهون هجون، ڪڏهن وري ڪنهن ڳوٺ ۾، ڪنهن علائقي ۾، ڪنهن شهر ۾ ڪنهن هجون. ٻنيء ۾، ڪنهن ٻاري ۾، ڪنهن واڙي ۾، ڪنهن جيڪو هجي ڪم شهر ڪار ۾، ۾، ها. ڪنهن ڪرت ۾، سو. پوء اهي به رنگ اسان جا هلندا رهندا هجن. هن سال ۾ اسان جا جيڪي رنگ هجن، اهي واقعي ۾ صفا نرالا هجن، صفا صفا صاف ۽ سهڻا رنگ هجن، پوء اوهان کي اهڙا رنگ ڏيکاريندا هجون، وڃي ٿيندا هجن ست ست خير. خير. سو اهي ست خير تڏهن ٿيندا هجن، جڏهن اوهان کي اوهان اسان انهن رنگن ۾ وٺي ويندا هجون، انهن رنگن ۾ شامل ڪندا هجون، اهي رنگ اوهان سنڀي جي لاء جيڪو هجي جڙي پوندا هجن، رنگن ۾ نکري پوندا هجن، تڏهن ئي چوندو هجان اهي رنگ اوهان جي سامهون کڻي ايندا هجون. سو انهن رنگن ۾ هڪڙو وري رنگ هينئر اوهان جي سامهون جيڪو هجي اهو پئنس ڪندا هجون. پئنس ضرور ڪندا هجو. ها سو اهو رنگ ڏسندا هجو، آواز هجي ماسٽر وليء جو، جي هانء نه هارين ڪوهيارل، پوء اهو ڏسندا هجو، ان ان کان کان پوء. پوء واپس ايندا هجون، اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. وني ماڻي راملا سيج ماڻي راملا ڀلي اڱڻ آئي راڏا بنالا. دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. هي هڪ اڄ وري هڪ مت ٻيا ٽيا هي ڪي چڪر هجي. او وني ماڻي راملا سيج ماڻي راملا. ڏسو هجي هاڻ ڪو ڇلي ڪو ماڻهو کائيندو. ها هٿ پري ڪندي هجين. چري گهٽ اک ڪڍي هجي. ها ڀولڙيء وارا جمپ نه ڏيندي هجين. ها پري ٿيندي هجين. هي حڪم ته جي جري پنهنجي راڌل کان تون مٺي ڪرين. هينئر ڪمند اهڙو لڳو اگهه ڪونه هجن جھڙا ماڻهو پرين. ڏيندو هج ڀلا هيئن ڪر. هي ٻالڪن لا کڻي آيو هجان. گاڏي مان ٻار هي ڇڪن اڄ مان به هي ڇڪو هجي جھڙو هي ٽرڪ ۾ ڪمند ويندو هجي. ها ها ٽرڪ ۾ ڪمند ويندو هجي تون. ته هي ماڻهو ڇڪ ڇڪان ڪندا هجن نه. او وني ماڻي رملا سج ماڻي رملا ڀلي اڱڻ آئي لاڏا بنالا. ٿورو هيٺ ٿيندو هجي. ها. هي ڀلو نه هجي. هي هن ڪر ته الي اڃا مٿي چڙهي ويو هجي. ها. ٿورو ڏيندو ته هج نه. اهو ٿورو ڇا اهو هيترو. ڪچو هجي هن ۾ مزو نه هجي. هي ڏس. هن ۾ مزو نه هجي. هي کائيندي هجين پوء. هي ٺڪندو هجي. ها. ها. ائين اولاريندي هجين مون کي لٽون. ڏيندو هج نه. هي ته رکندو هجان رات جو کائڻا هجن مون کي. معنيٰ تون کائيندو هجين. ها رات جو پوء. مون کي ڇا هن جي رک هجي. اڄ جيڪو هجي مون کي رات جو تياري ڪرڻي هجي. ڇا جي تياري ڪندو هجين. ڀٽائي سائين جو رسالو رات جو پڙهڻو هجي گڏوگڏ بيت پڙهڻا هجن وري هي ٿورو کائيندو هجان. ٿورو هجي ڇو جو رسالو وڏو هجي. ها ها پوء ٿورو وري وات مٺو انهي ڪري هتي رکي ڇڏيندو هجان. ها پر رکندو هج نه اڙي رکندو هج نه. پوء تنهنجو ڪهڙو وات هجي هي وجهندو چيچڙو هجي ڳڙ ٺهندو هجي توکي. ڏسندي هجان ڏسندي هجان. هن رڳو هي چڪاس ڪران چڪاس. هن جو رس ڪڍان مان ڳڙ ٺاهيندو هجان پوء وري ان ۾ چانهه ٺاهيندا هجون. چڪاس ڪران هي ڪر. ها تون وڏي چڪاس ڪرڻ واري آئي هجين. اوء هي هجي نه. هاڻي بس ڪري ويهندي هي. هي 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 وٺندو هجي. هي وري وٺندي هجين هڪڙو منٽ هي وٺندي هجين. ڪٿي رکان هتي هيء هيء ڪوئي کائي ويندي هجي. تون رڳو رکندو هج توکي اصل ذرو نظر نه ايندو هجي. گهر ۾ هيء ڪوئي هجي کائي ويندي هجي. ها مان ڪوئي هجان. ها ها باقي پاڻ کي ڏٺو هجي. زمين ۾ به نه ڪي ڪوئا ڪوئيون کائي ويندا هجن اهڙو مٺو. ڪوئو ته تون هجين هيڏو وڏو ڪوئو. پوء مان ته رکان ۽ رات جو کائيندو هجان ڪم ڪار ڇڏايان. اڙي تون به هاڻي کڻي رکندو هجيس ٻليء وانگر ست جڳهيون ڪندو هجين. هن مان جيڪو کڻندو، ان جي وات ۾ سور پوندو هجي، هن مان جيڪو کڻندو هجي، ان جي وات ۾ جيڪي هجي ڦلوڪڻا ٿيندا هجن. اهو اهو معنيٰ ڇا هجي؟ نه اهو ڇا هجي؟ سڌ هن هوا وانگي ڦوڪجي وئي هجي نه اهو معنيٰ ڇا چيو هجي؟ ڇا چيو هجي؟ جيڪو هن مان کڻندو هجي ان کي وات ۾ ڦلونڪڙا ٿيندا هجن هن کي سور ٿيندو هجي معنيٰ هي تون پاراتا ڏيندو هجين هن ڪمند جي زريلا. پوء تون هي چوندي هجين وري تون هي توکي ڏنو هي تون پنهنجو کائيندي وري ان کي اتي ڏسندي هجين. ۽ جيڪو کڻندو هجي معنيٰ پوء اهو تون به ان ۾ هجين. نه نه جيڪو مان ته رکان نه. نه. امانت جيڪو رکندو هجي. اهو ائين ٿي ويو هجي. اهو امانت پوء مان وري تان جڳهه مٽيندو. هاڻي هڪڙو منٽ لوٽي ۾ ٺڪري اڙي ڏيندو هج هاڻي تون هيڏي. مان بس مٿي وڻ تي رکيندو هجان مٿي وڻ تي. نه معنيٰ وڏو تون هوشيار ۽ چالاڪ هجين. مان مٿي ٻٻر تي رکيندو هجان ٻٻر تي نه چڙهندي هجي نه ڪنڊا لڳندا هجن نه ڇا. وڏو پڪو هجي بابا اي وڏو پڪو هجي. مون سمجهيو هاڻي ٻاهر ويو هجي هتان ڀلا ٻه گريون کڻي وٺندي هجان اها خبر ئي نه هجي سرڻ وانگر ٻاهران کڻي جهپو هنيو هجئين. وڃ کاڌي جي ذري لاء اکون کڻي ٻوٽيندو هجي. ها تون ويندي هجين اهو سڄو ڪم ڪري ايندي هجين وڃي کلون لاهي جڏڙي ڏيندي هجين هاڻي ڪٿي رکيو هجئين؟ ها ڪٿي رکيو هجئين؟ کڏيء ۾ لڪايو هجان. کڏي ۾؟ رڳو وٺن جي ڌپ ٿي ويندي هجئي. ها پوء تون نه کائيندي هجين بس. منهنجي ڳالهه ٻڌندو هجي. هاڻي تون هت رکو هي پيو هجي نه. بس. تو جو معنيٰ هتي اهو کنيو هجي. هي قسم تون کڻي سڏو هجي جيڪو کائي ان کي. جيڪو رکي ان جي لاء جيئن هي ڪڻڪ جي ٿيندو هجي ديرو. ها هن کان هاڻي ٻڌندو هجي نه هاڻي جيڪو کڻي وري اهو پوء هيئن ڪندو هجي منهنجي ٻڌندو هجي ٿورو رڳو ڏسندو هجي مان تو ڪڏهن سيکاريندي هجان کڻندي نه هجان. تون ماستراڻي هجين مون کي پڙهائي هيڏي ايندي هجين نه. هڪڙو منٽ. هيڏي ايندي هجين وات ۾ هي هڻندو هجين. بيهندو هجي چوندا هجن لوٽي ۾ ٺڪري قسم ويو هجي نڪري. هاڻي هيئن ٿيندو هجي. پوء ڇڏيندو هجيس گهر نه. پوء تون اهو ڪيئن ڪندو هجين. پوء هوڏانهن پنهنجي جاء وٺندي هجين. اهو ائين نه ڪندو هجين. ها ائين نه ڪندو. ڪمند جي ذري نه ڪندو هجين. جيڪو هن مان کڻي ان کي وات ۾ سور ٿيندو هجي، ان کي ڦلڪڻا ٿيندا هجن. هي تون اسان کي پير پوٽو هجين، تون پاراتا ڏيندو هجين. تون کڻندي هجين ڇا؟ کڻندي هجين ڇا؟ هينئر زماني ۾ رهيو نه هجي، گهر جي ٻاهران ڪو صابڻ. وڏو رکيو به سون جو ذرو هجي، هاڻي مٿي جي دنيا ۾ رهيو نه هجي. ها پوء نه ته ڇا هجي، ماڻهو گهر جي ٻاهران ڪاٺيون به کڻي ويندا هجن، هي ته وري به ڳنو هجي. مان هن مان پورو ڳڙ ٺاهيندو هجان، وري پوء ان مان بسريون کائيندو هجان. ها ها، ان مان مان وري بسريون ڳڙ ٺاهيان، پوء بسريون پاڻ پچائي کائيندو هجان، وري ڳڙ ٺاهيندو هجان، وري ان مان چانهه، وري لائي به ان مان ٺاهيندو هجان. راما هي ڪمند مزي جو نه مليو هجي. ها تو وارو وات هاڻي اهڙو ٿي ويو هجي. ڏنو ڪنهن هجي. ها تو وارو وات هاڻي اهڙو. نه هي ڏس نه مزو نه هجي. مون کي ڏي کائي ڏيکاريندو هجان. ٽوڙيندو هجيس. ڀڃندي هجينس نه. هاڻي بس هاڻي به. اچي ٽوڙيندو هجي. پاڻ نه ڀڄي پوندي هجين پري ٿيندي هجين. اچي ها. ها پاڻ نه ڀڄي پوندي هجي هاڻي. هل ڏيندو هجي اهو منهنجو هجي سڄو ڏسي ها معنيٰ نه ڪندو هجي مسخري. هاڻي اوهان ايستائين جيڪو هجي سو اهو ڪلام ڏسندا هجو سو ڪلام ڀلو هجي. جوڳي هڻي ڏي تون ڍارو الا مون کي. الا منهنجو راڻل آهي قرب وارو الا منهنجو سهڻل آهي قرب وارو منڊي منهنجي سوا تولو ملان مارن سان لئي اولو هو مون کي اهو ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪيون. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامون. حق راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ اهي جيڪي سونهن ڀريا جيڪي رنگ هجن يقيناً اوهان جي آڳر تي اوهان جي آڳنڌ تي ٻالڪ هجن وڏا هجن ڏسو سئي ڪهڙي به هجي اوهان جي گهر ۾ قدرت جي طرفان اهڙيون ته ميواتون هجن جنهن سان ماڻهوء جو روح خوش ٿي وڃي اهي شيون اکين جي سامهون هجن پر جن وٽ نه هجن اهي ڪيئن سوچيندا هجن اهي سوچي ڪري ان لاء شين لاء ڪيئن هجن جيئن راڌل هجي ڏسو ڪمند لاء ڪيئن پريشان هجي ڪون وانگي. پريشان ته تون هجين جري هتي اها ڳنڍڙي رکي جري هتي رکي جري هتي رکي اهو جيئن پهتو هجي تيئن کڻي لڪايو هجيس. معنيٰ لڪايو وري ڪڙهو هجي مان ته انهن کي اهو ڏسندو هجان ته اهو سهڻي نموني پيو هجي رات مان کي. ويچاري اهڙو بيمان هجي زمين ۾ به لڪائي رکو هجي. ها؟ زمين ۾. زمين ۾ ته ڦٽو هجي. اتي ته ڦٽو هجي پر رات اتي لڪائي رکو هجي. زمين ۾ پوء لڪ ڏٺو هجي. زمين ۾ لڪائي رکندا هجن ته ڦٽندو هجي. اڙي اها ته ڦٽي مٿي وڻ ٿيندو هجي نه. ها. پر تون زمين ۾ کوٽي وري لڪايو هجي. نه نه هاڻي مان اهو ته ڪنڊ تي اهو بيٺو هجي نه ٻٻر جو وڻ. کائي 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 هاڻي اها ذري بچائي هجي ان کي به ستن پٽن ۾. ذري هجي چار ڇڙون هجن اڳلو جنهن جو ڪمند ڪاهل هجي ان کان وتو هجي ان اها ڳنڍ ٻڌي هجي. گهڻو هجن؟ چار ڇڙون هجن چار. چار هجن. ها ها. پر انهي مان ائين هجي. اي چار مان ائين سمجهندو هجين ٽي راڌل جون هجن. ان چار مان اڌ سير ڳڙ جو ٺهندو هجي، جنهن مان لائي ٺاهيندو هجان. ان مان؟ ها ها. اهو ٺاهيندو ڪير هجي؟ ان مان رس هجي. گهر ۾ ٺاهيندو هجان. توکي پاڻ اچي؟ ها ها. معنيٰ ڪاريگر هجين. پوء باقي ان مان رس ڪڍان رات. رس ڪڍندو هجين. رس ڪڍان پوء تئيء ۾ گرم ڪندو هجانس پوء وري ان ۾ وجهي سيون پوء وري ان جي ٺاهيندو هجان مٺائي به. ها اها ٺاهيندو مٺائي پوء وري هيئن ڪري ٺاهيندو هجان ننڍيون ننڍيون دميون ڳڙ جون. لڏون پيڙا. ها ڳڙ جون ننڍيون ننڍيون. ها ان ٽائيپ جا اهي ٺاهيندو هجان اهي تر به ٿورا پيا هجن ٻه ٽي اهي به ٺاهيان. تر ته ڏيندو هجي کنڊ وجهي کائيندي هجان. ڪو وات جو هجي ڪو مٽبو هجي. تون ته صفا ڪو فقيرياڻي هجين بس ڪو وات بس. فقيرياڻي باقي اسان ۾ ڪهڙو فرق هجي. ڪهڙو فرق هجي بس هي. اسان بابا اهي ئي هجون جيڪا روح چوي منگي وٺون. ها ها. ها منگي وٺون. جوري کڻندي هجين. چوري نه ڪري هجي. ها ها جوري کڻندي هجين ها ها. چوري نه ڪري هجي زندگي ۾ نه ڪري هجي بچپن کان نه وٺي هي ڄمار ٿي هجي چوري نه ڪري هجي. راسڻ. نه ڪنهن جو ڪو ڏاڍ ڪرو هجي ڪنهن سان نه چوري ڪئي هجي نه ڪنهن جو ڪو حق وٺي ماڻهو کاڌو هجي اسان اهو گهري کائون. ها راسڻ پاڻيء جي نه هجي هن جي ڳني جي هجي ته رامڻ ڪٿي رکندو هجي ته کائي ڇڏيندي هجان ها پوء کائڻ جي شيء هجي ان ۾ چوري جي ڪهڙي ڳالهه هجي. ڪهڙو. کاڌي جي شيء جيڪا هجي اها ماڻهو کائي ڇڏيندو هجي. جيڪا قيم. بغير پڇي کائي ڇڏيندو هجي. ڪڏهن ڪڏهن ماڻهو قيمتي شيء کڻي اچي ته ان کي وري کائڻ لاء نه ڏسندو هجي. ها ڏيو قيمتون هجن. ان مان ڳڙ ٺاهڻو هو ته جڏهن ها تڏهن. ڳڙ پوء دڪان تي ملندو هجي. نه نه دڪان تي ته پنهنجو ٺاهج اصل نج پج ڳڙ. ها ڏيو تون اصل ڪاريگر هجين هاڻي هن هيڏڙي ڳڙ مان تون جيڪو هجي اهي ڪمند مان ڳڙ ٺاهين. پوء اونء اڇو ڳڙ ملي هن مان. ۽ اتي ڀريون هجن ۽ ڳڙن جون ڀريون ان جون ڪمند جون تڏهن ڳڙ ٺاهي. اصلي اصلي جيڪو هجي مسڪي ڪلر جو ڳڙ ٺاهيندو هجان ها پوء مسڪي. اهو ان مان نه ٺهندو هجي. ان مان ٺهندو. اهو ٿورو هجي. ها تون ٿڏيندو. ڀريون هجن ڀريون. ڀريون هجن حالي ٽيسٽ ڪيان. پهريان چڪاس ڪران ٽيسٽ ڪران. پر ڏسان ڪي اچي ڪي نه اچي ڪيترو ٺهندو هجي. معنيٰ ڪاريگري ڪري. ها پوء وري ان ۾ ڏسان ته ڪهڙيون شيون اڃا ان ۾ لڳائڻيون هجن يا انجنيئرنگ ڪرڻي هجي پوء وري ان ۾ واڌارو هجي پوء ننڍي دڪان تي پوء وري ٻئي دڪان تي وري ٽئين دڪان تي پوء چوٿين تي پوء ته. پوء وڏو بزنس مين. هاڻي منهنجو سڄو سڄو جيڪو هجي نه ته. کاڌو هجي نه ٿورو کاڌو هجي ان جي ڪري پوء اهو ٿورو اثر ٿيندو هجي. هن نوجوان سائيڪل يا پيڊلن کان بنا هلائيندو هجي مون واري جو ڳڙ مان گهر ۾ ٺاهيندو هجان ائين ۽ مون واري جيڪو هجي هتي ئي ڏس ڪهڙو ڇرڪ ڪڍايو هجي توکي. تون ته اهو ڪم ته کائي. هتي ڏي هتي ڪڍايو هجي. ڇڏيندي ٿيون هاڻي هاڻي ويهي اها جيڪا ڇڪاٽ ڪندي هجي نه اها ڇڪاٽ نه ڪندي هجي. ها ڇڪاٽ هجن اهي. اها ڇڪاٽ نه ڪندي هجي. سچي هجي ها. سچي ڳالهه ڪران هسي هسي ڳالهه ڪران ماڻهو ڇڪاٽ هجي. ماڻهو ائين اچي وري هڃ پو وڃي هڇ هڃ ڪندو هجي وڃي رامڻ جي وات ۾ هڇ. توکي لڳي هجي. نه وڃي وڃي وات ۾ هڇ. تنهنجي وات ۾ لڳي هجي. پوء اچي مٿان اصل وات ۾ بيهندي ماڻهو هڃ پري ويندو هجي هڇ. ايندي هجي نه هي هيڏي ٻڌندو هجي هاڻي هيڏي ايندو هجي ماڻهو ڪي هاء هاء هاڻي هي ته وڍجي ويو هجي اصل زڪام ۾. ڏئي ڇڏو هجي هاڻي مون کي. سڄو منهن هي ڦوهاري سان ڏئي ڀري ڇڏو ڇڏيو. هجي هاڻي ماڻهو کي ماڻهو کي منهن ۾ هاڻي وڃي. منهنجي ڳالهه ٻڌندو هجي. اها اهڙي شيء هجي مغز کوليندي هجي جتي اچي ماڻهو ڏئي ڇڏيندو هجي. ۽ پوڙهيون ويهنديون هجن ڏاڏا ويهندا هجن. هو جهڙو دڪان جا سائين ماڻهن جو دماغ کلندو هجي. اسان جو دماغ هونئن ئي کليل هجي. ٻارهون مهينا تنهنجي دماغ کي تالو هجي بس رڳو مٿي. زڪام لڳو هجي نه. پوء پري بيهندي هجين. ماڻهو هتي بيهي ڳالهائيندو هجي. ها ٻڌائيندي هجين هاڻي ڪهڙو خفو هجئي توکي. معنيٰ مان هاڻي تون هتي بيهندو هجين. اهو اهو وڏائي ڪندو هجين. ان ۾ وڏائي ڪهڙي هجي؟ ها وڏائي ڪندو هجين ڪه متان اهو جيڪو هجي زڪام وري رامڻ ڏي نه ايندو هجي. پوء وري ايندو هجي ويٺو هجان ته راڌل مون کي ڪاڙهو ڪاڙهي ڏيندي هجي، سنڍ ڏيندي هجي، ننڍو ڦوٽو، وڏو ڦوٽو، جوهر ملائيندي هجينس، پوء وري ڪاڙهو ڪري ڏيندي هجي، پيئندو هل هجان وري سيء نه نه ٿيندو پوء هجي بس پوء اهو. توکي زڪام نه ٿيندو هجي ها بس سڀ ڌنڌي هجانء. پوء. هن کي زڪام ٿئي هيڏا کڻي جيڪو هجن اهي ڪم ٿيندا هجن. ڦڪيون ۽ ڦوٽا اهي ان ۾ وجهندي هجان راوڻ بس بس يار بس يار بس. پوء وڏي ڦوٽي ۾ چانهه پوء ننڍي ڦوٽي ۾ پوء به اڃا سڪون بند نه ٿين ڳڙ ۾ چانهه وري ڦوٽو وري دالچيني وري پلاجري وري ان وري ۾. به نه ختم ٿيندو هجي پوء ڏوئي هٿ ۾ هجي اصل زوزٽ ڪڍرائيندي هجانء. بس تو اهو توکي اهو هنر ايندو هجي زمرڪ ڏيندي هجين. ها زمرڪ ڏيندي هجين. زڪام به ڏيندي هجي جمر ڪو زڪام توکي زڪام لڳو هجي. هچ هي ڏسندي هجين اڃا وري ڇا چوندو هجان بيٺي بيٺي ائين ماڻهو کي ماڻهو کي ڳالهه ڪري ماڻهو ڇو ڪندو هجي اهڙو جو اصل ٻئي جو سڄو ڏينهن خراب ڪندو هجي ماڻهو. تنهنجو خراب ڪيئن ٿيو هجي زڪام مون کي هجي ڏينهن تنهنجو خراب ٿيو اڃا صبح نيراني نيراني. مون کي خبر نه پوندي هجي ته هروڀرو تون ڳالهيون ڪرين هروڀرو مون کي چوچڙي ڏيندو هجين ها. تنهنجي به بيٺي مٺي مغز جي نوڙي نڪري ويندي هجئي. ها هاڻي تنهنجي مغز جي نوڙي نڪري چڪي هجي چڱو ٿيو هجي. ها هاڻي هن کي وري پاڻ سنڀاليندي هجين. هيئن ڏسندي هجي جهڙو هيئن ڪري ٽم ٽم ڪندي هجي جهڙو رات ۾ هيئن پوپٽ هلندو هجي. شڪر ڪر وري به پوپٽ هجون. پوپٽ ڪيڏو سهڻو هجي. چيلٽ هجي چيلٽ. چيلٽ هجان. ها. ها چيلٽ هجان. ڪاري ڀنڀوري هجين تون. ها شڪر هجي شڪر هجي ڀنڀوري به ڀلي هجي هن ۾ به رنگ هجن ڦڪي هجي ڪا اڇي هجي ڪا ڀوري هجي ان ۾ به وڏا رنگ هجن. نه تون اها هجي جيڪا بلب تي ڀون ڀون ڪرين ڀون ڀون ڪرين ڪاري ڀون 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 ڪرين سادين ۾ ها اها هجين تون. ڇا هجي اها مک. ڀنڀوري. ڀنڀوري. ها ها. هل صحيح هجي. پوپٽ سو اڄوڪي پروگرام جو وقت پنهنجي پڄاڻيء تي پڳو هجي. اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري سڀاڻي نوان رنگ نيون ڳالهيون کڻي رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجن. سو سڏ ۾ سڏ هجي. رام راڌا مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ هجن. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي ڌڻي اوهان جو نگهبان هجي، ساٿ سلامت هجي، سنڌ سلامت هجي. رامو راڌا کي اجازت ڏيندا هجو. پر ها. وري اوهان سان گڏ هجي. پر ها ويندي ويندي هڪڙو ايڏو سهڻو ڪلام هجي. هاء. ماڻهو ڏسندو هجي، اڄ به استاد محمد جمن کي ماڻهو زاد ڪندو هجي. واهه واهه. هاء وه يار سانو وه دوست سانو لڳ گئي بي اختياري. سانو لڳ گئي بي اختياري سيني the وچ نه سمائي هي يار ڏاڍي اشڪ آتش لائي وي. يار سانو سو اهو توهان جي نالي ڪندا هجون، توهان سڀني جي نانء ڪندا هجون. رام راڌا کي اجازت ڏيندا هجو، وري سڀاڻي اوهان سان گڏ هجون. ڌڻي نگهبان هجي نالي.